لوک تھلاں دے۔ خلق خلوص دے مالک ہن اے سادے لوک تھلاں دے۔ ریت پریت دے رکھوالے ہن سارے لوک تھلاں دے۔ پیت پیار محبت واسی پیرے اڄ وی ڳولن۔ ریت اچ رل ڳئے ریت دے قصے بݨ ڳئے روک تھلاں دے۔ اور ریت گرم دے ٹٻڑے اڄ وی مینہ دی پھینگ کوں ترسن۔ بکھ تس تے اے کال کریہہ ہن سارے بھوڳ تھلاں دے۔ اور پیر حسین دے ݙوہڑے پڑھدن اٹھیں دے جتوال۔ پیر حسین دے ݙوہڑے پڑھدن اٹھیں دے جتوال۔ اپݨے پیر کوں سوری رکھدن بھل کے بھوڳ تھلاں دے۔ اور سلھ سمادھ تھلوچی ہݨ توں دھرتی ماء دی خاطر۔ اللہ ڄاݨے کیہ تئیں راہسن تیݙے سوڳ تھلاں دے۔ اور جیکر لک چھپ ایویں تیݙی روز دی تھیندی رہ ڳئی، جوڳی بݨ کے چالݨے پوسن ہک ݙینہہ جوڳ تھلاں دے۔ اور شمشاد دے کافی ہن دھرتی دے ہار سنگھار دے کیتے، اݙے ݙکھا۔ شمشاد دے کافی ہن دھرتی دے ہار سنگھار دے کیتے، ڄالھیں ٻوئیاں لائی تے لاݨے ٻوٹے پھوڳ تھلاں دے۔ مہربانی۔